غەربلىك ئاكادېمىكلار خىتاينى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان ئۇيغۇرلارنى قويۇپ بېرىشكە چاقىردى. ئامېرىكا نيۇ يورك ئۇنىۋېرسىتېتى قانۇن فاكۇلتېتىنىڭ باشلىقى پروفېسسور دوكتور كۇڭ جىرۇڭ بىلەن ئاۋسترالىيەنىڭ سىدنېي شەھىرىدىكى مەككۇئارى ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇتقۇچىسى، خىتاي تەتقىقاتچىسى كېۋىن كارىكو بىرلىكتە بىر ئوچۇق خەت ئېلان قىلدى. مەكتۇپتا خىتاي ۋە دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى ئالىي مەكتەپلەردە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئاكادېمىكلارغا چاقىرىق قىلىندى. مەكتۇپتا يەنە ئاكادېمىكلاردىن سۈكۈتنى بۇزۇپ، خىتاينىڭ ئۇيغۇر دىيارىدا تەربىيەلەش مەركىزى نامىدا ئاچقان يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ تاقىلىشى، بۇ لاگېرلارغا قامالغان، سانى 1 مىليوندىن 3 مىليونغىچە ئىكەنلىكى مۆلچەرلەنگەن ئۇيغۇرلارنىڭ قويۇپ بېرىلىشى ئۈچۈن خىتايغا چاقىرىق قىلىشى تەلەپ قىلىندى. ئۇيغۇرلارنىڭ يىغىۋېلىش لاگېرىدا قانۇنسىز قولغا ئېلىنىپ زۇلۇمغا ئۇچرىشىنى توختىتىش ئۈچۈن ئىنكاس قايتۇرۇشقا چاقىردى. شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملارغا دىققەت تارتىش ئۈچۈن خالمۇرات ئۇيغۇر باشلىغان ئەركىنلىك كارۋىنى سەپىرىنى داۋام قىلماقتا. گوللاندىيەنىڭ ئامستېردام شەھىرىگە يېتىپ كەلگەن خالمۇرات ئۇيغۇر ۋە ھەمراھلىرى گوللاندىيەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇرلار بىلەن بىرگە گوللاندىيە خەلقىگە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ دەردىنى ئاڭلاتتى. شىۋېتسىيە كۆچمەنلەر ئىدارىسى پاناھلىق تەلىپى رەت قىلىنغان ئۇيغۇرلارنىڭ زۇلۇم ۋە تەن جازاسىغا ئۇچراش ئېھتىماللىقىنى كۆزدە تۇتۇپ، ئۇلارنىڭ خىتايغا قايتۇرۇلۇشىنىڭ توختىتىلغانلىقىنى ئېلان قىلدى. شىۋېتسىيەدە پاناھلىق تەلىپى رەت قىلىنىپ، خىتايغا قايتۇرۇش خەۋپىگە دۇچ كەلگەن ئۇيغۇرلار ھەققىدە يېڭى بىر قارار چىقىرىلدى. كۆچمەنلەر ئىدارىسىنىڭ باياناتىدا، خىتايدا زۇلۇم ۋە تەن جازاسىغا ئۇچراش ئېھتىماللىقى بولغان ئۇيغۇرلارنى خىتايغا قايتۇرۇش قارارىنىڭ بىكار قىلىنغانلىقى بىلدۈرۈلدى. باياناتتا يەنە نۇرغۇن خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ دوكلاتىغا ئاساسلانغاندا، يېقىندىن بۇيان خىتايدا ئۇيغۇرلار ئۈچۈن ئەھۋال تېخىمۇ يامانلاشتى دېيىلدى. كانادا ھۆكۈمىتى ئاڭ سان سۇ كىغا بېرىلگەن پەخرىي پۇقرالىق ئۇنۋانىنى بىرمىنىڭ ئاراكان رايونىدىكى زۇلۇمغا سۈكۈت قىلغانلىقى سەۋەبلىك ئەمەلدىن قالدۇردى. كانادا پارلامېنتى ئاڭ سان سۇ كىغا بېرىلگەن پەخرىي كانادا گىراژدانلىقىنى روھىنگا مۇسۇلمانلىرى ئۈستىدىكى ئىرقىي قىرغىنچىلىققا قارشى ئۈنۈملۈك تەدبىر ئالالمىغانلىقى ئۈچۈن بىكار قىلدى. 2017-يىلى بېرىلگەن پەخرىي پۇقرالىق ئۇنۋانى ئاۋاز بىرلىكى بىلەن ئەمەلدىن قالدۇرۇلدى. بۇ يىل ماي ئېيىدا غەززەدىكى ئۇزۇن مۇددەتلىك ئۇرۇش توختىتىش مەسىلىسى ھەققىدە مەخپىي ئۇچرىشىش ئېلىپ بارغانلىقى ھەققىدىكى قاراشلارغا ئىنكاس قايتۇرمىغان مىسىر ۋە ئىسرائىلىيە تاراتقۇلىرى بۇ قېتىمقى ئۇچرىشىشنى ئاخباراتقا ئاشكارىلىدى. ئىسرائىلىيە باش مىنىستىرى نېتانياخۇ مىسىردا ھەربىي ئۆزگىرىش ئارقىلىق تەختكە چىققان سىسى بىلەن كۆرۈشتى. نېتانياخۇ مىسىرنىڭ ئوتتۇرا شەرقتىكى رولى ۋە تېررورلۇققا قارشى كۈرەشتىكى تىرىشچانلىقىنى ماختىدى.